Salam alaikum a'izzaï al-mutatabbi'in, j'espère que vous allez bien. Dans cette vidéo, on va voir les figures de style dans la boîte à merveille d'Ahmed Sfraoui. Alors, faites la vidéo, inch'Allah, on va voir un petit la, ktira, m'akhouda, min la boîte à merveille, les mots qui sont en train de faire un ou les sbaq, les hauts qui sont en train de faire un petit han. Fait le mot de l'homme, c'est que la vidéo va être contrôlée, ولكن غادي تكون ممتعة لأن غيكون فيها الشرح ديال المؤشرات اللي كتدل على الجواب الصحيح ديال كل فيغور دو ستيل ونبداو على بركة الله. قبل ما نبداو غادي نتفقوا بعد الطريقة اللي غنخدموا بها. أول حاجة قبل ما نقولوا لا ريبونس أنا غادي نحاول نجبد لكم المؤشرات اللي كتدل على الفيغور دو ستيل ومن بعد عاد نقول لكم شنو هي لا فيغور دو ستيل كوم سا غادي ندربوا على انكم تعرفوا المؤشرات اللي كاينه في لافخاز اللي كتدل على الجواب الصحيح عوض ما انك تحفظ لافخاز وهكاك وتكتب لا ريبونس. دوزيام شوز اللي خصكم تعرفوه هو ان لافخاز بزاف ديال التلاميذ او الطلبه كيسحب لهم ان لافخاز راه فيها اون سول فيغور دو ستيل اور ولكن راه ممكن نلقاو وحده ممكن نلقاو جوج وممكن نلقاو ثلاثة في نفس الفيغور في نفس لا فراز يعني 4 فيغور دو ستيل 3 او 2 دون لا ميم فراز. المهم هو خصنا كيفاش نبررو ان هذيك لا فيغور دو ستيل كاينه تما في لا فراز. دونك اون كومونس قبل ما نبداو اول حاجه من الاحسن ديروا بلان تيكرون وتخيلوا راسكم بحال اللي جالسين معايا كوتا كوت ونخدموا اونصومبل. La première phrase, on a l'aîné se contenta du personnage de la Ngafa, une de ces femmes expertes dans l'organisation de telles cérémonies. Donc, هنا لاحظوا معايا هذا le mot la Ngafa. Le mot la Ngafa. Qui est la Ngafa? Je connais la Ngafa. Le narrateur tiatena définition ديالها فوسط la phrase و تيقول لنا une des femmes experte dans l'organisation de telle cérémonie. هي واحد المراه متخصصه في تنظيم بحال هاد التظاهرات. دونك لاحظوا معايا ان لا نقافه هاد لو مون نقافه عنده التعريف ديالو في نفس la phrase. La figure de style اللي كتسمح لينا نقومو بهذا الامر هذا هي بيان سور كما كتعرفوا هي لا بيري فراز واضحه. دوزيام فراز كو تاريفتيل شيان غالو كو تاريفتيل شيان غالو. ركزوا معايا على هاد شيان غالو. هاد لا فراز هادي كانت قالتها la mère de Sidi Mohamed قالت ليه كو تاريفتيل اش واقع ليك وهنا ما قالتش كو تاريفتيل سيدي محمد عوضت سيدي محمد بار لو شيان غالو الكلب المجرب. دونك هنا الى رومبلاسي سيدي محمد بار لو شيان غالو اون كيلكو سورت الى كومباري بحال ولدها جعلاتو بحالو بحال الكلب المجرب. دونك هنا دارت واحد المقارنه ولكن ما استعملتش وسيله المقارنه فهذه كيف ما كتعرفوا لا ميتافور. تري بيان لا فراز سيفونت دي نوي بلانش كي لافي باسي اجيمير. لاحظوا معايا هاد لي دو مو عندي نوي وعندي بلانش هاد الكلمات ما كيتماشاوش مع بعضياتهم. نوي نورمالمون تيكون لو نوار اللون الاسود فيها ولكن حطينا حدا مع حداها واحد الكلمه متضاده معها اللي هي بلونش واحد لادجيكتيف اللي ما كيتماشاش مع نوي. دونك عندي دو مو كونتراديكتوار جوكستابوزي ملي كيكون عندي جوج الكلمات متضادين متناقضين في المعنى ديالهم ومحطوطين جنبا لجنب فهذه كتسمى لوكسيمور. La phrase suivante. Ma solitude
ne date pas d'hier. Ma solitude ne date pas d'hier. Ma solitude ne date pas d'hier. Hna khsna nfehmo had la phrase mzyan. Hna sidi Mohamed ou la huwa le narrateur Ahmed Safraoui Brasso tiqol lk oudi ana ra lwahda li kanhess biha ماشي غير من البارح راها ملي كنت صغير. دونك ركزوا معايا على هاد نو وعلى هاد با وعلى هاد ايير. الا بغينا نعوضوا هاد الجمله بجمله اخرى اللي كتعبر على الحقيقه خصو يقول ما سوليتود اي تريز انسيان ولا انسيان يعني الوحده ديالي قديمه. صافي لونطون كو جو مي سون سول داكوغ. ولكن هو ما استعملش انسيان داكوغ, ما استعملش دي زاني اي دي زاني داكوغ. ولا نقول ما سوليتود اكزيستي دوبوي دي زاني اي دي زاني, ما استعملش كلمه اني اعوام, هو استعملها اياه, استعملها البارح يعني بحال شي حاجه جديده. دونك هو قال لنا بان الوحده ديالو راها ماشي غير البارح واستعمل كلمه البارح, ولكن زاد معاها النفي, زاد معاها النفي. علاش؟ باش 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 ينفي هاد اياغ ويجعل منها شي حاجه قديمه. دونك هنا هو ما استعملش اونسيان, ما استعملش اني, استعمل اياغ. دونك هنا عبر بشي حاجه قليله اللي هي اياغ, عبر بشي حاجه قليله باش يقول شي حاجه كثيره, او تيقول شي حاجه قليله باش يعبر على شي حاجه كثيره. قال اياغ ولكن بغى يعبر على سنوات وسنوات مع استعمال لا نيغاسيون. Donc, cette figure de style qui consiste à faire ça, c'est la les tot. Qui m'a qu'à faire le tarif d'yalha, dire moins pour suggérer plus. Quand goul aqal, les tabir an akhtar. Phrase suivante. Les cris des enfants s'étaient transformés en torrent, en car en cataracte, en bruit de rafale. Donc, hna, rakzou maïa la had l'kelmat hadi. Torrent وعلى معايا على كاتاراكت ومع الغفال. تيقول لك لي كري دي زونفون, داك الغوت والصداع ديال الاطفال تحول لواحد الماء كثير بحال شي فيضان, ومن بعد تحول لشلال كبير, شلال كاتاراكت, ومن بعد الغفال, الغفال بحال شي الريح قوي, الريح قوي بزاف. دونك لاحظوا معايا ان هنا بحال عندنا واحد التصاعد, او كلمات تشير على شيء, على واحد الفكره متصاعده, ان داك الصداع ديال الاطفال كان قوي بزاف. عندنا تورون, عندنا كاتاراكت, وعندنا غفال. دونك هنا عندي واحد التصاعد في التعبير عن هذه الفكره. هنا عندي اش كنسميو هذه لا غراداسيون, Phrase suivante. Le matin, débordante d'enthousiasme, il ne manquait jamais le soir de trouver quelques motifs de querelle ou de pleurs. C'est dit Mohamed quand il parle le mot. Et tu dis que le matin, débordante d'enthousiasme. يعني كتكون فيها واحد الحماس وواحد النشاط الفرحة etc. ولكن ما كيجي فيه يوصل le soir حتى كيتولي un motif de querelle ou de pleurs. كتولي الام ديالو خصها غير السبب باش دير صداع وباش تبكي. دونك هنا عندي, لاحظوا معايا, عندي جوج افكار. عندي هاد الفكره الاولى لو ماتان دي بوردون دونتوزيازم, هادو هما المؤشر اللي عندي الاولاني. عندي لو ماتان كيفاش كتكون دي بوردون دونتوزيازم, ومتيجي لو سوار العكس ديال لو ماتان. لو سوار شنو كتولي عاوتاني سا مير ولا لا باردون خليناها هنا. دابا نتوما راكم بحال اللي جالسين معايا, لاحظوا معايا هاد لو مو لو سوار كيفاش كتولي لا مير دو سيدي محمد. لاحظوا معايا, قلنا لو ماتان العكس ديالها لو سوار, ودي بوردون انتوزيازم يعني النشاط والحيويه في الصباح كتقلب الكوغيل صداع والبكاء. إذن عندي جوج الافكار كيفاش دايرين متضادين, دو تاع
thèses contradictoires, deux idées contradictoires. Donc, elle a dit l'antithèse. L'antithèse. Très bien. On passe à la phrase suivante. Je suis là comme ça. Un pigeon disait des mots si jolis. Ouais, dire à Habeyna, y a un pigeon, l'hmama, est-ce que tu goul, des mots si jolis. Donc, l'hmama, que tu goul. Donc, ici, qu'est-ce qu'il fait, Sidi Mohamed? Il personnifie le pigeon. L'an dit le verbe disait, ou un pouvoir humain, quadra insani, il y a des animaux. Donc, on a qui chassent le pigeon. Et donc, il dit, c'est la personnification. C'est clair? Très bien. La phrase suivante. Je me levais de bonne heure pour aller au Msid, école coranique située à deux pas de la maison. N'allahdo maïa. Qui fait la phrase d'où le kent indi gnafa, c'est une femme experte. Elle qui a des tarifs d'yala. Choufou maïa neuf chi adna hna. Indi had le mot Msid. Msid. Chna ou le Msid? Li ma'arf le Msid. L'aqash la kent l'insan la kent le lecteur en français. راه تيشرحوا ليه تيعطيه التعريف ديالو تيقول ايكول كورانيك سيتوي ولا لا رجع بينا الله يرضي عليك هاكاك ايكول كورانيك سيتوي ا دو با دو لا ميزون هو واحد المدرسه قرانيه موجوده بدو با قريبه من لا ميزون دونك لاحظوا معايا ان هنا شنو عندي اون ديفينيسيون ديال المسيد اذا شنو من فيغور دو ستيل هادي سي لا بيري فراز Ça fait. Phrase suivante. Ma mère était une cire fraîche. Pardon, chez ma mère. Ma mémoire. Ma mémoire était une cire fraîche. Et là, c'est dit Mohamed, tu veux que tu dis Dakira Diali. Ahdou Maïa had le mot Dakira. Malha était une cire fraîche, une cire fraîche. Cire ou chme, ou la canne qui est de chéda. De chéda, il y a un peu de chme. Ou il y a un peu de chme. Il y a des cases qui sont de chme. D'accord, donc le moyenet ou le soudassiette, les hexagones qui sont de chme. Il y a un peu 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 de chme. بحال واحد لو سير فريش يعني مازال المعلومات ديالو كلها مسجله محفوظه داكوغ هذه من ناحيه ونقدروا نقولوا بان السير هو الشمع والشمع مازال فريش يعني مازال طري ها وبحال الذاكره بحال الشمعه الطريه يعني مازال الذاكره صحيحه هذا هو المقصود دونك ما تهمنا اللي كيهمنا هو ان هذا الميموار مشبهه بهذا لو سير فريش ولكن ما عنديش واحد الوسيله ديال المقارنه دونك هذه كتكون كتسمى اون ميتافور باسكو اون با لو مويان دو كومباريزون ميم سي اون ا في سي اون ا في باردون لو لا كومباريزون دونك ici on a la comparaison phrase suivante ils nous conseillèrent de monter sur la terrasse charmer les oreilles des voisins هنا لو ناراتور تيقول لنا هذوك لي فام نصحونا وقالوا لنا نمشيو نطلعوا للتيراس داكوغ ديك الشرفه الفوق ونشغمي يعني نمتعوا الودنين ديال الجيران باش بالغناء لا بالصداع اللي كانوا كيدير سيدي محمد في عاشوراء مع دوك الالات اللي كان عنده اللي عنده البنديره اللي عنده اللعبه ديال الاله الموسيقيه كله شنو عنده كانوا كيلعبوا زينب وسيدي محمد دونك هنا العيال اللي طلعوا الفوق وفرجونا ومتعونا متعوديناتنا الجيران دونك هنا واش المقصود بهاد لا فراز نخليو نستروا على هاد شاغمي هاد لو مو شاغمي داكور هاد شاغمي واش حقيقه ان صداع ديال الاطفال شاغم لي زوري واش كيعجب سميتو الناس يسمعوا صداع ما تيعجبهمش وهذاك الموسيقى اللي كانوا كيلعبوها سيدي محمد وزينب فهي كانت كتصدع كانت مزعجه داكور دونك هنا
تنقولوا واحد لا فراز ولكن حنا كنقصدوا بها العكس ديالها داكور بحال اللي بغا يقولوا نورمالمون خصني يقولوا il nous conseille de monter sur la terrasse pour ne pas déranger les voisins ولكن لا قالوا مسيروا باش تبرعوا وتنشطوا الودنين ديال لي فوازان دونك هنا عندي انا كنأكد على هذا الشرح خاطبا بلدي شي شويه ولكن راه باش تفهموا علاش سميناها لونتي فراز لونتي فراز لونتي فراز حيت تنقولوا هذاك الشيء اللي ضد اللي في دماغنا تنقولوا واحد الفكره ولكن حنا بغينا نقولوا العكس ديالها في الحقيقه هذه سيت اون اونتي فراز راه باينه ما مير ما بورتا مون بورتا باردون طلعوا شي شويه باش تبان لكم اكثر ها هي لا فراز هنا ici ma mère m'emporta à moitié mort à l'air frais sur l'estrade هنا ملي كان محمد خرج سيدي محمد خرج من الحمام كانت سخف خرجت امه قال لك ما مير مونبورتا ا مواتي مور يعني سخفان نصف ميت ا مواتي مور ا لير فري سور لي استراد باش يشم الهواء دونك لاحظوا معايا هاد لانديس ا مواتي مور دونك هادي سيكيل فيغور دو ستيل ا مواتي مور هنا سيدي محمد استعمل واحد العباره اللي هي اكبر من داكشي اللي واقع ليه هو شنو واقع ليه هو سخف داكوغ ماشي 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 ميت ماشي غيموت ولكن هنا استعمل كلمه كبيره بالغ اون كيلكو سورت في استعمال هذه الكلمه هذه فهنا نقدروا نقولوا عندنا اون هايبربول ليبربول Hyperbole. Voilà. La phrase suivante. Une lame à pétrole identique à celle de notre voisine. Là, ملي كانت la Zoubida شافت ديك لامبه ديال الجيران بغات بحالها une lampe à pétrole identique. شوفوا معايا هذا لو مو identique مشابهه مطابقه تماما لمن اللامبا ديال الجيران دونك هنا كنقارنوا لا لامب لو كومباري سي لا لامب او لو كومبارون سي سيل هذيك اللي كتشبه ديال الجيران دونك هنا عندي واحد لو مويان دو كومباريزون اللي هو ايدنتيك اللي هو ايدنتيك دونك حيت هنا ماشي ضروري غتكون كوم ما عندناش كوم عندنا وسيله اخرى اللي هي ايدنتيك حتى هي من الوسائل ديال التشبيه دونك ها المقارن وسيله المقارنه والمشبه به السيل دونك هنا هذه سي لا كومباريزون سي لا كومباريزون فوالا فراز سويفونت لا بويوار شانتي لا بويوار شانتي الغلي كيغني دونك لاحظوا معايا هنا هاد كيغني شونتي هو راه كيصفر ملي تيكون تيغلي في البريق تيدير هذاك الصوت كيصفر وتنقولوا كيغني يعني هنايا عطينا واحد الصفه انسانيه ويقدر يغني دونك هذه راه باينه سي تون لا بيرسونيفيكاسيون فوالا فراز سويفونت اون مونت شوفوا ديما الفوق لا شوافه جيميسي سوبليني كونجوري سو ديسيشي دون دي نواج دون سانس اي دو بنجوان تيقول لنا بان الشوافه جيميسي كتنين وكتشكي وكونجوري وسو ديسيشي دون دي نواج فهذوك لي نواج سحابات ديال داك البخور اللي كيديروه في المجمر دونك عندي هنا لاحظوا معايا جيمي سي وكثر منها بليني وفوق منها كونجوري وعاد سو ديسيشي دونك هذا داكشي تصاعدي شوفوا معايا هاد لي فيرب هاد لي فيرب اللي عندي هنا سو بليني
conjurer غادي كطلع سدي سي شي دونك هادي شنو هي لا غراداسيون عاوتاني عندنا لا فراس سويفونت ا 10 ans on est presque un homme à 10 ans on a parcourt tout seul le quartier à 10 ans شوفوا معايا في البدايه شنو عندي عندي هاد العباره à 10 ans ياك فهاد لا فراس اللي موراها حتى عندي بوين لا فراس موراها شنو عندي عاوتاني عندي à 10 ans دونك لاحظوا معايا عندي جوج الكلمات او كلمه واحده كتعاود عفوا جوج المرات في راس سطروا على هاد في راس على تيت دو لا فراز دونك هنا شنو هي هادي شنو هي يا سي لا لانافور ياك فوالا تري بيان اون اي بريسك ان هوم اون باركور تو لو كارتيي دونك عندنا لانافور هي اللي كاينه فراز سويفونت عندنا سيدي زينب جوي افيك لو شا ان شا مالاديف زينب جوي افيك لو شا لاحظوا معايا هاد الكلمه هادي لو شا وهنا غنشرح واحد المساله مهمه ان شا شنو هي هادي هادي اون ريبيتيسيون تكرار ولكن علاش ما اعتبرناهاش اون انافور حيت لانافور هو لا ريبيتيسيون دون اكسبرسيون à la tête de chaque phrase خاص ضروري في البداية خاصني لا فراز الاولى او على الاقل جوج دو فراز ولا ثلاثه يكونوا البداية ديالهم عندي هذيك العباره اللي كتعاود بحال اللي شنا قبيله اديزون كاينه في البداية ديال لا فراز اما هنا عندي زينب جوي افيك لو شا شوف لو شا فين جات في الوسط ما جاتش في الاول داكور وعندي ان شا شنو عندي فيرغول واش هذه اون فراز ثانيه ماشي جمله ديال حيت عندي فيرغول ما عنديش ان بوين ولو يكون ان بوين حيت عندي لو شا هنا ما جاتش في الاول جات في الوسط دونك ملي تيكون عندي جوج كلمات كيتعاودوا او كلمه كتعاود في وسط الجمله ماشي في بدايه الجمله فهنا كتسمى لا ريبيتيسيون فوالا كونجي لا ريبيتيسيون باردون دونك عرفنا الفرق ما بين لانافور او لا ريبيتيسيون هادي سي لا ريبيتيسيون فوالا فراس سويفونت اون مونت pour attraper un moineau mais le moineau ne vient jamais il désire tant ce petit moineau لاحظوا معايا هاد لو موانو مالو عندنا موانو ici et موانو هاد الكلمه كتعاود واش بدايه الجمله à la tête de la phrase non donc هادي ما نقولش in anaphore هادي c'est la répétition ça y est phrase suivante Les petites flammes dansaient. Tana, baina. Le mouachir li adna huwa danser. Wesh les flammes, hadouk choulet ديال الشمعه واش او ديال اللمبه ملي تيكونوا يتتراقص الشعله تتراقص واش هي فعلا ترقص؟ لا. اذا هو تعبير مجازي فهادي اون بيرسونيفيكاسيون. لا بيرسونيفيكاسيون. Voilà. Phrase suivante. Pour y renaître, il fallait d'abord mourir. هنا سيدي محمد كان كيهضر على الجنة باش تمشي للجنة خصك بعدا تموت عاد باش تحيا في الجنة. دونك هنا تيقول لنا pour y renaître شوفوا معايا هذا لو مو renaître ازداد من جديد او ولد. العكس ديالها هو mourir مات. دونك هنا عندي دو مو كونتراديكتوار ولكن مفروقين سيباري dans la même phrase في نفس الجمله هذه هي اللي كتسمى لانتيتيز ياك لانتيتيز très bien phrase suivante
Le bruit de ses narines me rappela le son de la trompette de Ramadan. هنا لاحظوا معايا مزيان باش تفهموا الهضره ديك تيقول لك الصداع ديال لي نارين هذوك تنقولوا حنا المناخر المنخار يعني هذوك التقابيل اللي كاينين في النيف تيفكروه ملي تيكون تي هو تيشخر ملي تيكون تي تيشخر تيفكروه بهذيك لا ترومبيت ديال رمضان بهذيك بهذيك اش كتسمى هذاك المزمار ديال الغياطه تنقولوا حنا المزمار ديال رمضان هذاك اللي تي تي بي تي تعلموا بها دخول رمضان او في وسط رمضان او في نهايه رمضان تيدير واحد الصوت داكوغ هذاك الصوت سيدي محمد كيشبه الصوت ديال الشخير بهاد لا طومبيت دونك لانديس لي عندي المؤشر عندي شوف عندي هاد سيناغين باش كيفكروه لاحظوا معايا هاد مو رابولا رابولا يذكرني رابولا باش لو سون Le son de la trompette de Ramadan. Donc, là, je vais vous dire, il y a trois choses. Il y a les narines, ou pardon, je vais vous dire, les narines, il y a le bruit. Il y a tout ce qui est les narines. Il y a le chère de la camel. Nous allons vous dire, je vais vous dire, il y a le comparé. Le comparé, c'est le bruit de ses narines. Quand je parle du bruit de ses narines, le son de trompette de Ramadan. Ina wasila bhad rappela. D'accord? Le verbe se rappeler. Le verbe rappeler, pardon, hna ma jach verbe pronominal. Had me wa sidi Mohammed. Le verbe rappeler. Mathalan tangol ce fils me rappela son père. Ou là cet enfant me rappelle son père. Had lwald ki tidakkarni bba. Donc, rappeler, c'est un moyen, c'est un outil de comparaison. Voici le wasail al-muqarana. Donc, on dit le comparé ou le moyen de comparaison ou le comparant. Donc, c'est la comparaison. C'est la comparaison. Très bien. On monte. Très bien. Autour de moi. Roudé les genoux, les démons noirs invoqués par la sorcière. Et tu dis que Mohamed, tu dis que roudé, il te dort au bide, donc genoux. Roudé les genoux. Ah, chauffe moi. Et les genoux. Les démons noirs. Pali qui tient, comme tu arrives. Ou ma douk chayatil soud. Invoqué, liste d'atom. Ou aïtat léhom. Et dit que c'est hira. Donc, je connais moi les genoux. Ou ma les démons noirs invoqués par. Vous voyez, donc elle dit c'est une, chnaya, tu as petit arraf liya, neuf ce qu'elle m'a fait jumla, la périphrase. Très bien. Phrase suivante. J'attendais un moment avant de voir surgir la foule, les deux haïk. Donc tu as une seule, avant de voir surgir, yani belli ou dahara laho, fesh atan, belli. منين من هذاك الجميع ديال الناس شنو بان ليه دو حيك وهنا سيدي محمد شنو كيقصد بلي دو حيك راه ماشي لي دو حيك يعني الحيك بحد ذاته لا تيقصد به ان دوك لي فام كي بورتي لي حيك تيقصد هذوك العيالات اللي كانوا لابسين الحيك فوايي دونك هذه بحال ديك لا فراز ديال جو فوا دي باطو عوض ما يقول لك جو فوا دي باطو Il dit, je vois des voiles. D'accord? Tu vois, je la sharia. Ou shira, ou juz'un, min al-bakhira. Donc, là, quand tu parles sur le juz, l'ishara, an l'kul, ou an shay akbar minho. Fait là, l'haïk, ou juz'un min hadouk nisa. Vous voyez? Juz'un min al-kul. Ta'bir, bil juz'un, an l'kul. فهذه كتسمى لا سينيك دوك لا سينيك دوك très bien هذا هاد لاكسون فوالا لا سينيك دوك لا سينيك دوك هي واحد الحاله خاصه من لا ميتونيمي دونك الدرس راه نتوما درتوه ديجا ما غاديش نشرحوا الفرق غير هو تعرفوا ان لا سينيك دوك هي حاله خاصه اللي كتكون فقط الجزء من الكل
أما العلاقات الأخرى ديال المادة والمنتوج من المادة المصنوع منها، أو الكاتب مع المؤلف دياله، أو الماركة مع المنتوج إلى آخره، فهذه تتسمى لا ميتونيمي، أو الكونتوني مع الكونتونون، شي حاجة كتكون مثلا بحال تنقولوا مثلا جي بو ان فيغ، باش نقول انني جي بو باغ اكزومبل لو تي، جي بو دو تي، شربت اتاي، ما تنقول جي بو ان فيغ، داكور، كاس. دونك هناك العلاقة ما بين الضامن والمضمون، فهذه كتسمى لا ميتونيمي. اما السينيك دوك حالة خاصة، ملي تيكون الجزء، نستعمل الجزء في لافراز للتعبير عن الكل، فهذه كتسمى لا سينيك دوك. انا عطيتكم ان بتي رابيل. On monte. Les objets ne me reconnaissaient plus. Ils m'opposaient un visage hostile. هنا سيدي محمد تيقول لك هذوك لي زوبجي ديالو، دوك الاشياء ديالو ما بقاتش متعرف عليه، داكور، وكتعطيه واحد الوجه ديال ما بحال اللي ما باغيهش، كيما مولف كيلعب معاهم ايتترا، هذه المره ما باغيينوش. دونك هنا هاد لي زوبجي هما سو سون دي زوبجي، ولكن ما ريكونيسي بلو، يعني عندهم القدره على التعرف على الانسان، وهذه لا يمكن. فاحنا عطيناها واحد الصفه انسانيه، قلنا اتريبيي اون كاركتيرستيك هومان اسي زوبجي، سي لا ريكونيسانس، التعرف على الشيء او عن احد، عن شخص معين. دونك هنا كيس كنا في قلنا بيرسونيفيي، دونك عندي هنا سي لا بيرسونيفيكاسيون. La phrase suivante. Ceci en rit, cela en pleure. C'est-à-dire la baina. Wadha. Wadouh chams. Andi hina ri. Hadou ti dhko. Ou hadou ti imki. Ou pleure. Andi deux mots contradictoires. Deux verbes contradictoires dans la même phrase. Donc, adi chnaïa. C'est l'antithèse. Phrase suivante. Alors, on a le soleil en robe d'or s'attarder à l'oraison. Alors ici, le soleil en robe d'or. On a habillé le soleil. Est-ce que le soleil peut s'habiller? Le soleil a la robe d'or. Non, bien sûr. Donc, c'est une la personnification. Phrase suivante. Il posait mille questions à ma mère. Alors ici, تيقول لك هي كتسولها 1000 كيسيون. دونك هنا شوفوا معايا هذا المو 1000 1000 سؤال، واش هي فعلا طرحت 1000 سؤال؟ لا، فهذا مبالغ فيه. دونك هذه سي ليبر بول. فراس سويفونت. Je vais me dit-elle te donner à manger. Tu dois mourir de faim. شوفوا معايا هذا tu dois mourir de faim. غتموت بالجوع. Mourir de faim. فهذا حتى هو تعبير مبالغ فيه من لاله زبيده. Donc ici c'est quoi? C'est une hyperbole aussi. Hyperbole. بحال بحال الفقانيه. La phrase suivante. J'ai 6 ans. L'année prochaine, j'en aurai 7, et puis 8, 9 et 10. Il dit, ben, il y a, chouf, ma y a, tu goul, j'ai 6 ans. Ana daba, andi 6 ans. C'est dit, Mohamed, yak. Mbaa, tu goul, l'année prochaine, raikon, andi 7. Ou mon mouraha, raikon, andi 8. Ou mon mouraha, 9. Ou mon mouraha, 10 snin. Donc, elle dira, ben, la radio qui est là, yak. C'est une. La gradation. Même chose. La phrase suivante, on a dans ma boîte à merveilles, il y avait des clous, des boules de verre, des anneaux de cuivre, un minuscule cadenas sans clé, des encriers vides. Hena c'est dit Mohamed qui a de lina avec ce qui est dans la boîte dialo. Lahdou maana adna عندو دي كلو تيعدهم لينا. شنو عندو؟ عندو دي بول دو فير، وعندو دي زانو دو كويفر، وعندو ان مينيسكول كادونا سان كلي.
وعندو دي زونكريي فيد تيعدهم لينا. لاحظوا هنا ماشي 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 تيعبر على واحد تصاعد في الفكره ديالو، ولكن تيحط لنا واحد الكلمات تنتمي نفس الحقل اللي بغينا نقوله المعجمي، اللي هو الالعاب او باش كان كيلعب سيدي محمد والاشياء اللي موجوده في لابوات ديالو تيعدهم لنا الانيمير. دونك هذه سيتون سي l'énumération. Phrase suivante. On a toutes ces femmes parlaient fort, gesticulaient avec passion, poussaient des hurlements inexplicables et injustifiés. Allah dit maïa, tu dis que les femmes qui ont qui hadrou ti hadrou بصوت مرتفع ومن بعد تيديروا حركات avec passion, il gesticulait. Ou même بعد بداو تيغوتوا. Il poussait des hurlements inexplicables et injustifiés. Donc لاحظوا هنا عندي واحد بحال واحد التصاعد في الفكره. كانوا كيهضروا بعد بداو كيحركوا في يديهم ويديروا حركات ومن بعد بداو كيصرخوا. Donc كما كتلاحظوا فهنا عندي la gradation. La phrase suivante, on a « Mes oreilles étaient au supplice, mon cœur dans ma poitrine heurtait avec force les parois de saccage, les sanglots m'étouffaient et j'écroulais au pied de ma mère sans connaissance. » Et là, c'est dit, Mohamed, tu dis que l'oudnin d'yali, quand on a été l'adab d'yali, d'yali, sourach, ou le calb d'yali, quand la poitrine, il y a un sdr d'yali qui se déchire, qui drabe, ou un coup, les parois de saccage, les parois, le jodran d'yali, ديال القفص ديالو لي سونغلو ميتوفير، وكان هذاك الغوت كان تيخنقو يجي كخولي او بيي وطاح تقولك طحت في رجلين تحت رجلين وحد الرجلين ديال الام ديالي وفقد الوعي سون كونيسونس. الوغ هنا غنشوفو لي زانديس اللي عندنا باش تشوفو لي فيغور لي سي اللي كاينين. مي زوغايز ايتي او سوبليس داكور، هنا تيقول لك ديالي كانوا في العذاب من شدة الصوت والصراخ. مون كور دون ما بواترين اورتي افيك فورس لي paroi de sa cage. Donc je fais naturellement mon cœur heurté. Thinking is that les parois de sa cage. شوف هنا شبه المكان ديال وجود القلب بواحد القفص. كتعرفوا حنا في القلب ديال القلب ديالنا محمي بواحد محمي في الصدر ديالنا. دونك هذاك سو كي بروتيج داكشي اللي كيحمي القلب ديالنا في الجسم ديالنا لو ناراتور شبهو بالقفص. دونك هنا عندي تشبيه بدون استعمال اداه تشبيه، فهنا عندي اون ميتافور لا ميتافور. مازال ما ساليناش. ابري تيقول لك لي سونغلو ميتوفير اي جي كولي اي جي كرولي او بيي دو ما مير. تيقول لك هذوك لي سونغلو ميتوفير كاين اللي كيعتبر ان هاد الصداع اللي خنقو وسخفو او طيحو وفقد الوعي ديالو كاين اللي كيعتبرها انها مبالغ فيه، شيء مبالغ فيه، وكيعتبروها اون ايبربول داكور. ولكن انا ماشي مع هاد الطرح هذا. علاش؟ لان هو فعلا سخف، يعني هو ما بالغش ملي تيقول لك جيك خولي او بيي دو ما مير، راه فعلا سخف وطاح وفقد الوعي، يعني لم يكن شيء مبالغ فيه. سيتي با كلكو شوز اكزاجيري، سيتي اون رياليتي. دونك ممكن كاين اللي في التصحيح تيقبل ميتاف تيقبل بلوتو ايبربول، وكاين اللي ما كيقبلهاش. دونك هنا تيبقى لحسب المصحح، ولكن منطقيا هنا انا بان ليا ما كاينش ايبربول، وكنحترم الراي ديال الاخرين اللي تيقول لك بانه هنا كاينه صيغه مبالغه او مبالغ فيه في التعبير. هنا انا ما غاديش نعتبرها، دونك نعتبر هاد ميتافور. مساله اخرى كاينه واحد لانديس اخر، شوفوا معايا هنا. ميزوغاي ايتي او سوبليس، هذه الاولى يعني كانوا الودنين ديالو حتى هما في واحد الالم شديد داكور، بحال الدرسه ملي كواحد كتشدو الدرسه هذاك راه سي تان سوبليس، واحد الشعور تيكون بالالم قوي. دونك هو هذاك الصراخ سبب له هذا الالم القوي او سوبليس. من بعد تيقول لك مون كور دون ما بواترين اورتي اورتي افيك فورس اورتي افيك فورس،
نشوف عندي بحال واحد النوع من التصاعد، هناك ألم شديد ومن بعد القلب ديالو بدا كيزدح بواحد القوة، ومن بعد هادوك الصداع شنو دار ليه؟ ميتو فاخ تخنق، ومن بعد شوقع ليه؟ طاح جيك خولي، ومن بعد واخيرا شوقع ليه؟ شوفوا هاد الفيرغول عاوتاني سون كونيسونس، وفي الاخير يعني قمة الألم فأغمية عليه. فهادي سيتون غراداسيون، نقدروا نقولوا عندنا هنا اوسي لا غراداسيون، عندي هنا دو فيغور دو ستيل. كيما قلت لكم ممكن تزيدوا لي بيربول، ولكن il vaut mieux ما تزيدوهاش في نظري. La phrase suivante, il me demanda si j'avais l'intention de brire pendant longtemps encore. Donc هنا الزبيدة كانت تيقول لك سيدي محمد ان امو كتقول ليه واش مازال غادي تزيد بغير. شوفوا هاد لانديس دو بغير، بغير هو اصدار صوت الحمير عزكم الله، يعني داك النهيق ديال الحمير. كتقول لامو واش مازال غادي تخرج هاد الصوت ديال الحمير، يعني هنا بحال اللي شبهاتو بلان. سي كوم سا مير الا لا كومباري الان، باسكو سي لان كي بغي سو ني با لوم داكور. دونك ici il y a une comparaison sans un outil de comparaison. Donc ici on a la comparaison. La phrase suivante, toute la maison dormait encore. هنا شوفوا معايا مزيان، حيت كاين تلامذ اللي كيمشيو للطرح ديال انها اون بيرسونيفيكاسيون. علاش تيقول لك هنا هاد دورمي راه لا ميزون نو دورم با، دونك حنا عطينا واحد الصفه ديال انها ممكن تنعس ياك. ولكن كاين واحد الفيغور دو ستيل اخرى اللي بغينا نقولوا اكثر وضوحا، اللي كتلغي لا فيغور دو ستيل الاولى بيرسونيفيكاسيون. شنو هي؟ هو هاد لا ميزون هادي واش هي كي دورمي انكور؟ حيت في لا بيرسونيفيكاسيون تيكون عندي هذاك الشيء او هذاك الحيوان يقوم بفعل الانسان هو يقوم به. هو مثلا مثلا نقولوا مثلا لو شيان بارل باغ اكزومبل، راه تيكون هو كي ابوا وحنا تنقولوا راه il parle، يعني هو كي في لاكسيون. هنا ما عنديش لا ميزون نو في با لاكسيون، ماشي لا ميزون اللي كتنعس باش نقولوا راه اون بيرسونيفيكاسيون داكور نو. هنا عندنا لا ميزون كيقصد بها لوتور لي سو كي ابيت دون لا ميزون، الناس لي ساكنين في لا ميزون. دونك لا ميزون هنا سي لو كونتينون، هو هذاك الضامن اللي في السطو المضمون، اللي هو الناس اللي كيسكنوا في الدار. تيقول لك توت لا ميزون دورمي سا فو دير لو بير لا مير لي فرير تو لو موند دورمي دون لي فوازان سي لي اون دون لا ميم ميزون. دونك ici on a le contenant contenu. دونك هاد لا رولاسيون اللي كتكون عندي je veux j'exprime le contenu par le contenant، هادي كتسمى la métonymie. La métonymie. Alors, j'espère que c'est clair. La phrase suivante. Non, je ne voulais pas dormir. Je ne voulais pas pleurer. Alors, écoutez bien. عندي هنا non. ياك وعندي واحد point d'exclamation. من موراه شوفوا عندي هاد الماجيسكول. Ça veut dire غادي راه une phrase. هادي une phrase. بداية ديال une phrase. C'est la tête de la phrase. عندي je ne voulais. و après عندي عاوتاني هنا je ne voulais. لاحظوا معايا. في بداية la phrase عندي je ne voulais. وفي بداية la phrase الثانية كذلك عندي je ne voulais. علاش هادي سيت une phrase؟ واخا كاين virgule هنا. حيت كاين un verbe. Parce que la phrase, le noyau de la phrase, c'est le verbe. عندي هنا le verbe dormir. تيحكم لينا في هاد la phrase الأولى. Je ne voulais pas dormir. وعندي pleurer. تيحكم لينا في هاد la phrase الثانية. Donc عندي deux phrases. D'accord ? Qui commencent par la même expression, اللي هي je ne voulais. Alors ici, il s'agit de quoi ? Il s'agit de l'anaphore. Très bien. La dernière phrase, ici, dans cette page, on a la campagne. On monte. La campagne, regardez ici, la campagne paraît comme un bouquet sentait le miel.
Donc, la compagne paraît comme paraît, pas paraît, paraître, non. La compagne paraît comme un bouquet sentait le miel. Alors ici, bien sûr, فيما كنشوفوا الموين ديال comparaison حاضر فاحنا كنمشيو مباشرة la comparaison. C'est une comparaison. Deuxième phrase. Ou bien sûr, on a, سمحوا لي رجعوا لهاد la phrase هذه. Il a dit un bouquet sentait le miel, un bouquet sentait le miel qui chem l'essel. Fahna raha, c'est une personnification. Le bouquet ne sente pas. Le bouquet reste un bouquet, c'est quelque chose. D'accord? Donc, hana had un bouquet sentait le miel, raha, c'est une personnification. Et là, j'ai dit le verbe sentir, c'est une caractéristique aussi humaine attribuée à un bouquet. D'accord? En des comparaisons, on peut dire zid maha. Normalement, on a l'imna t'lamd. Une fois qu'on comparaison, ça fait le riche et l'autre. On peut dire t'lamd li t'kounu d'kiyin. Alors, on peut dire d'aka t'yelo. Personnification. Aussi. Les femmes continuaient. Laissez-moi vous laisser comme il y a l'indice de la personnification. Je vais vous dire que là, je vais vous personnification. Je vais vous dire comme il y a là, la santé, un bouquet, santé, le miel. Oui, la vraie comparaison est la plus claire. Ou alors, il y a une figure de style sous-jacente. Phrase suivante. Les femmes continuaient leurs éternels voyages. Je vous dis le mot éternel. Fimé bien les comme fait l'exagération. Une hyperbole, exagération. Les femmes continuaient leurs éternels voyages. Je vous dis que les femmes continuaient leurs éternels voyages. Je vous dis que éternel abadi. Donc, c'est même que le safar a une fin. Je vous dis que voyage éternel. Donc, c'est l'hyperbole. Phrase suivante. Mon père, il est vrai, parlait peu et priait beaucoup, mais ma mère parlait trop et ne priait pas assez. Donc là, il y a des indices, des mouchirettes. Mon père, il est vrai, parlait peu, tiadar, chouya, ou alakin, il priait beaucoup. Là, il y a des peu, d'adam, il y a beaucoup. Mais ma mère parlait trop, chauffou, trop, bzef, ma assez. Donc, on dit, il y a la phrase pleine de contradictions, de mots contradictoires. Fahadi, c'est une antithèse. L'antithèse. Phrase suivante. On monte. Dix siècles. Je vous mets là. Regardez ici. Dix siècles passèrent. Dix siècles, coron, dest. Fahadi, quand on dit, dix siècles passèrent, on dit, quand on dit, fahadi, l'amr hada. Donc, elle dit, c'est l'hyper. Bol. Phrase suivante. Chacune des antagonistes, les antagonistes, sont les personnages principaux. Tu connais donc les chercheurs ici. Les antagonistes. Chacune des antagonistes penchait hors de sa fenêtre, gesticulait dans le vide, crachait des injures que personne ne comprenait, s'arrachait les cheveux, possédait du démon de la danse, il faisait d'étranges contorisons. Alors, on a fait moi de la phrase. Tu goulak, les femmes, penchait hors de sa fenêtre. D'accord? Penchait. Yani, tu es tombé en charge. On me délie, on charge. Gesticuler, tu dis des gestes, tu dis des haraquettes, bid des hommes. Dans le vide, cracher des injures. Il y en a qui nous qui tlafoudo, bsban ou le meilleur. Il était un mec qui fait mou. S'arracher les cheveux, ou tu te fous, charhom, s'arracher les cheveux. Posséder. Du démon de la danse. Ça fait une ya. J'ai dit que le halet d'yel qui t'lipso m'adak le raks. N'arfou, le gnawiyin. Ça fait que tu goulkara. J'ai dit le hal. D'accord.
هو لو ديمون دو لا دانس. دونك نشوفوا نبداو من الاول. عندنا شاكون دي زانتاغونيست بونشي. شوف عندي بونشي ومن بعد جيستيكولي وكراشي دي زانجور وساراشي لي شيفو وفي الاخر داكور في الاخر بوسيدي في الاخر صافي كيشدهم الحال ديال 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 داكشي ديال القناوه. دونك هنا عندي اون سورت دو غراداسيون. عندي اون سورت دو غراداسيون. دونك عندي لا غراداسيون. Après, on va voir aussi, regardez ici, s'arracher les cheveux possédés du démon de la danse. Je vous mets possédé du démon de la danse. Tigoul, le narrateur, le démon de la danse. D'accord. Ou Shaitan, le raqs. Nous, Shaitan, le raqs. تقارن الحالة اللي توصلوا لها بشيطان أو جني الرقص. Vous voyez? Donc, هنا, il y a une sorte de métaphore. D'accord? Comme il dit, بحال اللي بغى يقول لنا, نبغي نردوا une comparaison. Posséder de la danse, d'accord? Comme le démon, comme le démon. Ou la danse leur a possédé comme un démon. D'accord? Donc, هنا عندي une comparaison entre l'état à laquelle arrive ceux qui dansent le gnawi à le démon de la danse. نتمنى تكون الفكره واضحه. هي une métaphore مخزونه صراحه ماشي ساهل باش تجبدها, ولكن كاينه الا حنا فكرنا فيها مزيان وركزنا غادي تبان لينا. الناراتور سيدي محمد كيقارن الحاله اللي كيوصلوا ليها بشيطان الرقص لو ديمون دو لا دانس, ولكن ما استعملش واحد الاداه ديال لا كومباريزون في هذه لا ميتافور. فراس سويفونت ما مير ماسبرجا alternativement دو بويونت اي دو غلاسي. هنا لاحظوا معايا هذا الانديس اللي عندي هنا. عندي لو بويونت الماء تغلي او الماء المغلي اي لو غلاسي والماء البارد. فوايي دونك هنا كما كتشوفوا عندي دو تيرم كي سون كونتراديكتوار بويونت اي غلاسي. دونك ici il s'agit d'une antithèse. Phrase suivante. On descend. Phrase suivante. Les lendemains de ces fêtes étaient des jours mornes, plus tristes et plus gris que les jours ordinaires. Et là, on a le narrateur, c'est dit Mohamed. Est-ce que les lendemains, de ces fêtes étaient des jours mornes. Mornes. Plus triste et plus gris que les jours ordinaires. لاحظوا أنه تقارن الأيام ما بعد العيد بالأيام العادية, les jours ordinaires. هنا كاين مقارن ما بين les lendemains و les jours ordinaires, بالأيام العادية. شنو هي وسيلة المقارنة اللي كاينة هنا؟ وسيلة المقارنة هي هاد بلو وهاد بلو الثانية وهاد كو. بحال مثلا نقول مثلا كريم اي بلو غران كو احمد. داكور دونك بلو هنا سي اون كومباريزون. داكور سي اون كومباريزون اللي كتعبر على لا سوبيريوريتي, على شي حاجه اكبر من. دونك عندي هنا اون كومباريزون بين لا كومباريزون لا كومباريزون. وكاينه اون اوتر فيغور دو ستيل الى بانت ليكم هنا كذلك. فين كاينه؟ شوفوا معايا هاد لي جور ايتي بلو دي جور مورن. ايتي دي جور مورن الاولى عندي واحد الانديس هنا مورن قاتم نقدروا نقولوا ليكيفالون ديال نوار وتريست حزين وغري ورمادي هو رمز ديال الحزن. اذا هنا لاحظوا معايا عندي بحال واحد سورت دو غراداسيون مورن تريست غري. داكور بحال واحد الفكره اللي كتعبر على السوداويه وعلى الحزن على الايام اللي هي حزينه بواحد الشكل
نقدروا نقولوا تصاعدي تنازلي مور نو تريست او عاوتاني غري ولكن هذه راه كاينه هنا اون غراداسيون كاينه اون غراداسيون وهاد المؤشرات اللي بالخضر هما اللي تعبروا عليها لا فراس سويفونت اون فوازين بوسا ان كري دو جوا او ان جيميسمون دو دولور هنا لاحظوا معايا هاد الانديس هذا جوا فرح ودولور الم فهما جوج كلمات ما كيتماشاوش جاو سيباري مفروقين في نفس لا فراز فهادي لونتي تيز فراز سويفونت à la maison pardon on a dit خصني نجيبها هنا هذه هي الانتيتيز لونتي تيز phrase suivante il a peu de clients mais beaucoup d'amis même chose نفس الشيء هنا لاحظوا معايا il a peu de clients peu Mtdadda, le contraire de beaucoup, fnafs la phrase, ou lakin séparé. Raha machin hdahda ou hda, mfroqa l'khra. Donc, hadi, bien sûr, daïman, c'est une antithèse. Antithèse. Phrase suivante. À la maison, elle faisait trembler les murs en racontant les moindres futilités, tellement leurs cordes vocales étaient à toute épreuve. Il devenait dans la rue afon et gentiment minaudière. Je vais de la phrase. Tu veux dire que les femmes, ils faisaient trembler les murs. Quand ils faisaient les murs, les murs, ils faisaient les murs. Ils faisaient les murs. Ils faisaient les murs. D'accord? Mais les murs, la rue, les murs, les murs, les murs, les murs, les murs, les افون افون يعني ما عندهمش الصوت شالهم الصوت داكور اي جونتيمون مينودير تيبداو يهضروا عيب الاشارات تيبقى يهضروا عيب الاشارات ما قادرينش يهضروا لانهم بكثره الهضره في الدار ما بقاوش قادرين يهضروا دونك هنا لاحظوا كاينه الفكره الاولى ا لا ميزون il faisait trembler les murs en racontant les moindres futilités tellement leur corde vocale était à toute épreuve هذه كلها فكره الفكره شنو هو انهم كيهضروا بزاف Ou leur corde vocale était à l'épreuve. Il y a des gens qui sont en etc. Ils sont en train de trembler. Ou en dit, le fait que le tenia est à fond et gentiment minaudière. Le fait que le tenia est un homme, ça fait zanka, un petit rouge zanka, mais tu vois, je crois que tu es hydro, tu es le. Abkam, il y a des gens qui sont safi, qui sont les sauts, ou tu es hydro, il y a des échards. L'ahdo, le fait que le l'homme est le fait que le tenia. D'accord ? فهذه aussi c'est une antithèse. ماشي بالضروره تكون عندي كلمه ضد كلمه تقدر تكون عندي فكره ضد فكره في نفس لا فراز وفي نفس لا ستركتور تكون عندي deux idées contradictoires. Aussi هذه راها l'antithèse. La phrase suivante. Des torrents de larmes inondèrent le visage. تقول كنايا دي طورون واحد بحال ما نقولوا السيل كبير ديال الماء ملي كتصب الشتا بزاف في الجبال كيهبط هذاك الماء قوي كيتسمى دي طورون دو لارم انوندير لو فيزاج تيقول لك واحد مياه كثيره تتغرق الفيزاج في الدموع دونك هذه مبالغه دونك هذه سي ليبربول ايبربول ايبر Bon, très bien. Ensuite, on a un site madrilé comme je les indice, on a torrent. Yak ou on a tad inondaire, tirarqo, dmo tirarqo le jeu, bzaf. Un match زايد فيه مبالغ فيه. La phrase suivante, il me sortit du seau, me jeta dans un coin comme un paquet. Donc on a مباشره نتوما ديز عليكم هاد لا كومباريزون كتشوفوا كوم مباشره كتبان لك اون كومباريزون. Donc on a عندي une comparaison. Le comparant ou le comparé, pardon, ou le wushnawa, ou me, ou c'est dit Mohammed. Il me jeta, il me sortit du soc, ou quatre mille fois, le coin, bhalmen, bhal un paquet, comme un paquet de le comparant. La phrase suivante. Je savais qu'une journée s'ajoutait à une autre, je savais que les jours faisaient des mois.
لاحظوا معي في بداية la phrase عندي au début de la phrase à la tête de la phrase عندي je savais que ياك أو تاني هنا عندي je savais que donc في بداية la phrase à la tête des deux phrases on a la même construction qui se répète فهدي une anaphore عندنا une autre figure de style. Il me sorti pardon, je savais qu'une journée s'ajoutait à une autre une journée. شوفوا معايا هذا الانديس هذا. Une journée. Journée. ياك. Je savais que les jours faisaient des mois. وعندي des mois. D'accord? بحال عندي une sorte de gradation, journée, mois. نقدروا نعتبروها gradation من jour mois. من ايام الشهور. فهذه aussi que تعتبر gradation مقبولة la gradation la phrase suivante non c'était une tempête un tremblement de terre le déchaînement des forces obscures l'écroulement du monde non تي وصف تي قولينا كانت واحد la tempête عاصفة ومن بعد ولا زلزال ديال الأرض زلزال ومن بعد le déchaînement des forces obscures ومن بعد ليكرولمون دو مون بعد صافي انهيار العالم كامل فلاحظوا هنا كاين واحد سورت دو غراداسيون داكور فهي باينه طومبيت ترامبلومون دو تير ديشينمون دي فورس اوبسكور او ليكرولمون دو موند اذا فهذه اون غراداسيون نا غراداسيون La pièce reprit son aspect de tous les jours. Un rayon de soleil anime les mosaïques décolorées. Là, tu connais bien donc les chiens de chums quand tu t'achètes donc les mosaïques, donc les zoos que tu connais fort le charge. Donc là, elle dit un rayon de soleil ou quelque chose, yak, un rayon de soleil anime, anima, le verbe animer. Donc, est-ce que le rayon de soleil anime qui حرك ou qui نشط فهنا هذه une personnification. نقدروا نعتبروها la personnification. Phrase suivante. Ma mère, se cachant le visage dans ses deux mains, poussa un long sanglot et se mit à pleurer à chaudes larmes. Fin de la phrase. Je vous mets les indices. Andy, se cachant le visage. Floul, la mère de l'Ojdert. Khaznet ou Jehaf ou Diha. Menbet poussa un long sanglot. Srachat. Omenbet se mit à pleurer. À chaudes larmes. Omenbet drat katibki. دونك لاحظوا خزنت وجهها من بعد غوتات ومن بعد بكات فهنا عندي اون غراداسيون باينه ما نقدروش نقروها لا غراداسيون ومن بعد شنو عندنا اخر عاوتاني كاين اللي كيعتبر هاد بلوري اشود لارم يعني بكات حتى الدموع ديالها بداو كيخرجوا سخانين طايبين شود سخانين فنقدروا نعتبروها اون هايبربول ممكن هايبربول في كاينه كاينه فهاد اشود لارم يعني ابلوري حتى الدموع ديالها سخنوا فهنا بحال نقدروا نقولوا انها مبالغه واخا الواحد بكى بزاف راه عينيه كيسخنوا حقيقه ماشي شي حاجه مبالغه فيها ولكن ممكن نعتبروها مبالغه كاين اللي يقدر يعتبرها مبالغه فكاينه ايبيربول هذا لا ليتيراتور ماشي بحال المات ماشي بحال الرياضيات ولا الفيزيك يكون منطقي مع راسك وقول شي حاجه منطقيه ممكن نقبلوها منك ايبربول علاش لانه بلوري اشرود لارم بان لي انا لو ناراتور بالغ فيها متفقين ماشي مشكل tu es un cadavre et je n'aime pas toucher les charognes الجثث charogne او بقايا الجثه tu es un cadavre كي نقدروا نقولوا حتى الجيفه كاع الجيفه يعني حاجه مقتوله tu es un cadavre et je n'aime pas toucher les charognes voyez donc هنا لاحظوا معايا عندي واحد هاد الانديس لي شاروني توشي لي شاروني فهنا نقدروا نعتبروها اون ميتافور باسكو il compare celui qui avec celui avec qui il parle داك اللي كيهضر معاه كيعتبره كادافر ياك
تيعتبرو كادافر تيعتبرو جثة. إذن فهو كيقارن المتكلم معه بالجثة داكوغ، ويقارنه كذلك إلا كومبار بلا شاروني بالجيفة. دونك هنا ولكن ما كيستعملش كما كتشوفوا واحد الأداة ديال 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 لا كومباريزون. اون فوايي ناتر لو درام، اون لو فوايي سو ديفلوبي اتاندر سون باروكسيزم اي فينير دون لي زومبراساد او دون لي لارم. دونك هنا لو ناراتور شوفوا تيقول لك اون فوايي ناتر لو درام، هذاك الدرام كيشوفوا سو ديفلوبي. اول حاجه كيبان ليه تيبان ليه بعدا ناتر تزاد تولد هذاك لو درام، داك المشهد ياك او المأساوي. اون لو فوايي سو ديفلوبي، من بعد تبدا يتطور. دونك تولد بدا كيتطور، من بعد اتاندغ سون باروكسيزم وصل القمه ديالو ياك، ومن بعد فينير دون لي زومبراساد او دون لي لارم، ومن بعد كينتهي به الامر في لي زومبراساد او في الدموع. دونك et dans les larmes. Donc, comme vous voyez, on peut dire qu'il s'agit ici d'une gradation. Il y a un radio qui peut naître, se développer, ou un état paroxysme, atteindre le paroxysme, ou après finir, les embrassades. D'accord? Les embrassades, tanak ou l'ibka. Donc, c'est-à-dire, on a tabrouha la gradation. Toutes les deux avaient connu du temps meilleur. Toutes les deux ont gardé une attitude guindée, une distinction désuète. Toutes les deux avaient connu du temps meilleur. Je vous mets à toutes les deux. C'est l'expression toutes les deux. Tu as dit ça. Bidayat la phrase. Toutes les deux, toutes les deux. Donc, c'est une anaphore. La phrase suivante. J'étais reconnaissant à ma mère d'exprimer avec des termes précis ce qui flottait dans mon imagination sous forme d'images vagues, confuses, inachevées. Donc, l'ahdou ma'ayena. Tu goulak Sidi Mohamed. J'étais reconnaissant à ma mère. Yani, ana mumtan l'om diyali, lina kon ktanabbar liha, des termes précis, ibarat madbouta, muhaddada. هادوك الشيء اللي كان تيدور ليه في الدماغ ديالو، في المخيله ديالو، اللي كان على شكل صور فاغ، يعني فاغ مبهمه، كونفوز مخلطه، وانشوفي وغير تامه. لاحظوا معايا هاد لي زيكسبريسيون هادو، عندي فاغ او كونفوز وانشوفي، هادي راه سي اون سورت دو. هنا ماشي كيعد لينا شي حاجه، ولكن تيخلينا تيحاول يفهمنا ان الصوره عنده بواحد سورت دو غراداسيون، ان الصوره كانت عنده مبهمه ومخل وصور ثم صور مبهمه وصور كونفوز يعني مخلطه، وصور انشيفي يعني غير مكتمله. فهذه سيتون شنو نعتبروها لا غراداسيون، حيت كيمشي من واحد الحده وغادي كيطلع يعني مبهم ف مخلطه صور او ف غير مكتمله، نقدروا نعتبروها اون غراداسيون. فراس سويفونت. Nous emportâmes toutes ces douceurs. هنا سيدي محمد تيقول لك ندو معنا كاع هاد يعني هاد الحوايج الزوينه اللي كيقصد بها ما يؤكل. دونك ici il compare هذيك الماكله اللي كانت كيدي معاه باش بدي دوسور، داك الشيء اللي بنين، داك الشيء اللي زوين. داكور بدي دوسور. دونك هنا سي لا ميتافور، فين هاد لا ميتافور في المؤشر ديالها هو سي دوسور. سي دوسور هو داك الشيء اللي كيدي معاه ياكلو، ولكن عوضو بلي دوسور. Je me glissais hors de cet essaim de femme pour aller caresser un gros matou étalé de tout sang long
contre le mur. Je répète, je me glissais hors de cet essaim. Essaim de femme. Je n'ai essaim. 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 Un groupe. Un essaim d'abeilles. Ou l'essaim d'insectes. Ou un groupe d'insectes. Ou l'essaim. Donc, on a dit, un groupe. D'accord ? Essaim, ou un groupe. Essaim de femmes pour aller caresser. Donc, هنا شوفوا معايا هاد اسان دو فام داكور اسان بحال تنقولوا تروبو في الحيوانات تروبو القطع ولكن في الحشرات تنقولوا اسان داكور دونك هو تيوصف هذوك لي فام بحال دي زابي بحال دي فورمي بحال دي زانسيكت داكور تيشبههم بمجموعه ديال الحشرات او النحل او النمل دونك هنا هادي سي تون ميتافور Phrase suivante. Son bras zéro entama timidement sa chanson. Bras zéro, ouais, de Kfacher. D'accord? Le bras zéro, Kfacher, le ketchélo, mais le moudat tibide tartak, le tibide renni. Et si vous le canassez, Mohamed entama timidement, bedaki renni, et bedaki tibide avec sa dialo. Fena, le bras zéro, est-ce qu'il chante? Ne chante pas. D'accord? Entama timidement sa chanson. Donc, il ne peut pas chanter, bien sûr. Donc, Fahadi. La personnification. Phrase suivante. Ma mère, de son côté, connaissait les difficultés de tout le monde. Tu veux que l'homme dise quand tu as le méchec, il dit Neskemlin. L'état des finances de chaque ménage. Je vous mets. L'état de finances de chaque ménage. Hello là. Et puis, il y a de l'inam, moi je peux que tu as. Les dettes qu'il contractait. كيعرف الحالة المادية ديال كاع الأسر كتعرفهم من بعد تتعرف الديون ديالهم كتعرف المصاريف ديالهم سي دي بونس اللي كيصرفوا في كل نهار وكتعرف حتى الجودة ديال لا كاليتي دو سون نورديناغ وحتى في الأيام العادية كيفاش تكون الناس كيعيشوا فالأم ديالو كتعرف هادشي كامل على الناس كاملين كتعرف ليطا دي فينونس كتعرف لي ديت ديالهم كتعرف لي ديبونس ديالهم كتعرف لا كاليتي دو سون دو لور اوردينير دونك هنا هذه سي تون انوميراسيون لي نوميراسيون فراس سويفونت سي تانسامبل بينيي دون اون اتموسفير ديزونس دو كييتود سي تانسامبل يعني هذه المجموعه بينيي يعني كتعوم واحد الجو ديال ليزونس ديال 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 المرونة وديال الحياة الرافية ديال الحياة المزيانة اي دو كييتود ود الامان فوايي دونك هنا بينيي هاد لو فيرب بينيي يعني حتى هنا عند المعنى ديال تنعم ولكن عند المعنى ديال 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 تسبح تتعوم داكور دونك بين اون بيني نورمالمون دون لا مير دون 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 لو لاك دون دون اون بيسين D'accord, mais chiffre l'aisance ou l'équitude. Donc c'est comme on compare à l'aisance ou l'équitude, la mer, ou le bleu, c'est une bouha, le mahit, le mali, mon kin, ou moufi. D'accord, donc il s'agit d'une métaphore. La métaphore. Mes belles robes avaient souffert de la boue. يقول لك هنا مي بيل روب هذوك اللبسات ديالها افي سوفير كانت كتعاني منين من الغيس دونك اسكو لي روب سوفير دونك عندي روب هذه راها لانديس عندي مؤشر هو روب شيء وسوفير يعاني او يتالم الى غير ذلك فهنا ما يمكنش نقولوا سي با بوسيبل عليها اون بيرسونيفي لا روب بور كيل بويس سوفرير دونك سي لا بيرسونيفيكاسيون À 22 ans, il se comportait comme une matrone mûrie, etc., etc. Donc, on a Mubashara Indi. C'est la comparaison. Je vais mettre moyen de comparaison. Il y a une comparaison. À 22 ans, il se comportait comme une matrone mûrie par l'expérience calomnie, l'odeur de la mort et d'autres germes de destruction. On a dit une numération. Par expérience calomnie, l'odeur de la mort et d'autres germes de destruction. Hadi.
Il est muré par quoi? Par l'expérience calomnie, par l'odeur de la mort et par d'autres germes de destruction. Vous voyez? L'énumération. Phrase suivante. Elle refusa poliment, déclara que ce thé était déjà un véritable printemps. Donc, Naya, que tu dis bien, le thé était déjà qu'un rabi. Yani, le thé, ou le comparer, yak, mais que tu dis, mais un véritable printemps. Pas rabi, haqiqi. Donc, là, ولكن ما عنديش كما كتشوفوا le moyen de comparaison. Donc, غادي تكون métaphore. La métaphore. Seul, la dernière phrase, la dernière phrase. Seul, ne pas le froufrou de nos vêtements, nos souffles pressés, animer cette ville morte. On a deux figures de style. لاحظوا معايا. يعني الخطوات ديالنا. Numéro 1. Le froufrou de nos vêtements. يعني داك الصوت اللي لي فيتمون اللي كي تيكون لابسينهم كيدير واحد الصوت لو فورفو دو نو فيتمون. الثانيه الثالثه نو سوفل بريسي وهداك النفس ديالنا المضغوط حتى هو اش كيدير هاد الثلاثه اش كيديروا عندنا باش كيديروا انيمي شوفوا معايا هاد لو فير دونك انا بويسكو حنا عندنا هاد الثلاثه فهادي اينوميراسيون هي الاولى اينوميراسيون وعندي الاخرى شوفوا معايا هنا انيمي هاد ثلاثه الحوايج اللي هما اشياء ماشي سون با دي بيرسون اش كيس كيل فون انيمي ها سيت فيل مورت هما اللي كانوا كينشطوا كيحركوا لا فيل مورت دونك هادي اون اتريبيي ا سي شوز لا لا كاباسيتي دانيمي عطينا القدره انهم يانيميو دونك هادي ولات بيرسونيفيكاسيون تري بيان فوالا. On arrive à la fin de cette application sur les figures de style appartenant à l'œuvre boîte à merveille. J'espère que vous avez bien tiré bénéfice de ce qu'on a vu et on se verra dans une nouvelle vidéo. Au revoir. أعزائي المتتبعين الحصة ديالنا انتهت. ما تنساوش تابوناو وتأكتيفيو الجرس باش يوصلكم أي درس جديد. شير تيليسبيكتاتور نوبليي با دو فوز ابوني و داكتيفي لا كلوش بور ريسيفوار لي نوفيل لوسون. أو روفوار.